شیٹھ گو زیادہ سرف اکھ سرف تیوت خطرناک اگر سہ روز زمینس پہ شاہ ترائی کن جائیں پھل سبزا زوار یہ مسلط کر ٹپن امس یمس نمن سوال جواب پھول مگر وچو علمس کیا شرف وچو قرآن مجید پرنس پرنانس ہچنس تو ہچنانس کیا شرف کل کی طرف عذاب کرنے خاطر دفعت تلاوت القرآن مگر تلاوت گسن سر مبارک کی طرف کھڑا کل کی طرف کھڑا تلاوت پروردگار زبان دیوان جسم دیوان یمن فرشتن ون فرشتوں اس دمون تو امس کل کی طرف عذاب کرنا یوس میں تلاوت کران دوہس تراتس لہذا ہکو نمس عذاب کرت کشان تمس وسیل ونکنس در دربار حضرت اللہ ان مچ مسال اس کلا گو اپ و اذا اوت من قبل يدي تفعته الصدقه امشي ون يم ات کی طرف عذاب کرن خاطر بروہی میں طرف عذاب کرن خاطر مگر فرمو پزیر پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برو کی طرف شو صدق خیرات گسن خانا یوسو خرچاون دو حسرات اس مساجدن مونڈن مسکینن مدرسن اندر اجتماعاتن اندر اسلامی کانفرنسن اندر غریبن تو غرباتن اندر لہذا چمس یہ صدق گسن کھڑا یم چنمس بروہ میں طرف دیوان عذاب کرنا وَإِذَا اُوتِيَ مِن قِبَلِ رِجْلَيْهِ دَفَعَتْهُ مَشْيُهُ إِلَى الْمَسَاجِدِ وَنچُ خور کی طرف یوان فرشتہ عذاب کرنے خاطر مگر خور کی طرف چھ گسن تم قدم کھڑا یم مسجد کن تلمت تم قدم گسن کھڑا دپن نام اس دمون امس عذاب کرن یوس فجر وقتن تیم قدم مسجد شریف زہر استی عصر استی مغرب استی عشاء استی یوس نہ گری بیوان یوس نہ دکانس پر بیوان یوس نہ یارن دوستن سی گپ شپ کرن یلی بوزن اس حیا الصلا حیا الفلا یوس پن قدم اللہ تعالی سنگز گارس کن لہذا دمون امس کھر کے طرف عذاب کرنا کھڑا بچ یم اعمال مگر گڈنچ گھ کھڑا تلاوت کلامی امس پڑمت امس ہچمت اور امس گئی خصوصی امتیاز سنن ابن ماجہ کتاب سنن نسائی کتاب فضائل القرآن راوی حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمو رسول اللہ ان للہ اہلین من الناس لکو من شکیان لوک یمن ربن پانے یم گئے اللہ لکو من شکیان لوک ان للہ اہلین من الناس یم اللہ تعالی ہم پانس کن کر منصوب یم چھمین اللہ یلی بوز صحابت الکبار رضوان اللہ تعالی علیہ مجمعین یمن ذکر اخنیرت من ہم یا رسول اللہ اللہ ویلکم گئے یمن چھ پانے ونا تم چھو مین فرمو بوان ہو تم کم گئی قالہم اہل القرآن اہل اللہ و خاصتہ اللہ وال گئی تم یمن قرآن مجید سے ترشت چھو مزی ہوتا تم گئی اللہ وال اور تم گئی اہل اللہ یہ تو ناو اسو بوزن پنن پرانش اسو اہل اللہ فرموک اہل اللہ گئے اہل القرآن و خاصتہ یمے گئے رب سن خاص بندہ رب سن خاص بندہ تمن آس اعجاز امتیاز تمن آس مضبوط رشت کتاب اللہ ست تمن آس مضبوط رشت قرآن مجید ست اٹھتے بیٹھتے آسن تم قرآن مجید تلاوت کران پران ہچان ہچناوان تم آسن ام نبر نیران تمن آس رشت آست مضبوط اور اسلام کر بیان لا تحاسد ولا تباغض ولا تناجس مکرو حسد مکرو بغض ملگو اکس اک سندن ایبن پتا گوڈنک فرمو اسلام حسد مکرو وقولو عباد اللہ اخوانا تو بنیو ساری بوئی بوئی تو بنیو بوئی بوئی مگر صحیح بخاری کتاب فضائل القرآن کے حوال لا حسد الا علس نہیں
حسد کریو مگر دون جماعتن حسد اب چھ علماء اوے کرن بیان ات کو اپروپریٹ ورڈ رشک کریو رشک حسد شاتس مانے رشک